بندے کم کر رہے ہیں۔ اے جناب، صحیح بناؤ۔ اے بھی تے ماڑا فوٹو نال بھی اچھا ہے۔ اسے کیا کرنے ہیں؟ اے جناب، تکو چوہدری شرافت صاحب نی طرفوں ہے۔ ہاں۔ پورا کھانا جناب۔ اچھا۔ تکو۔ پاکستان تکنے لائیو کہ اتھے نا۔ ہن عارف صاحب بھی تکسن تساں کی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ماڑے گوانڈی۔ ٹھیک ہے نا؟ اس بعد ہی باہر اچھی ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ میں نسیم ان کی نظر پڑ ہی گئی، مجھ پہ محشر میں نسیم ان کی نظر پڑ ہی گئی۔ ہاں، بس پرفیکٹ۔ ویسے ایک منٹ۔ ریڈی کراؤ تو پھر دینے۔ سب ٹھیک ہے نا؟ الحمدللہ۔ اساں خالی کھلی تے رائے دسو۔ کہ ذرا بندے کم کر رہے ہیں۔ اے جناب، صحیح بناؤ۔ اے بھی تے ماڑا فوٹو نال بھی اچھا ہے۔ اتھے کیا کرنے ہیں؟ اے جناب، تکو چوہدری شرافت صاحب نی طرفوں ہے۔ ہاں۔ پورا کھانا جناب۔ اچھا۔ تکو۔ پاکستان تکنے لائیو کہ اتھے نا۔ ہن عارف صاحب بھی تکسن تساں کی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ماڑے گوانڈی۔ ٹھیک ہے نا؟ اس بعد ہی باہر اچھی ہے۔ ٹھیک ہے جی۔ چٹنی ہے، چٹنی اچار۔ او اگے ماڑا سجے پاسے۔ نہیں، سجا کھبا دو پاسے پانا۔ ہاں، ادھر بھی ہے۔ وہ جاوید صاحب جڑے کتنے، 45 سال تو بعد گئے ہو پاکستان، کتنے؟ 43؟ 45۔ 45۔ اللہ۔ تو آ جا کل آئے تو آنا جی، پتہ نہیں کیا ہوئی گیا اسی نے۔ 50، was it 52 or 53 years? اچھا، کون جاوید ہے؟ ظفر، ظفر، ظفر۔ جینا میرا میرے دلبر ذرا ذرا بہکتا ہے، مہکتا ہے۔ آج تو میرا تن بدن پیاسا ہو، مجھے بھر لے اپنی باہوں میں، ذرا ذرا بہکتا ہے، مہکتا ہے۔ آج تو میرا تن بدن میں پیاسا ہوں، مجھے بھر لے اپنی باہوں میں۔ یوں ہی گرج گرج کالی گھٹا برسے، ہم یار بھیگ جائیں اس چاہت کی بارش میں۔ تیری کھلی کھلی لٹوں کو سلجھاؤں میں اپنی انگلیوں سے، میں تو ہوں اس خواہش میں۔ سردی کی راتوں میں ہم سوئے رہے ایک چادر میں، ہم دونوں تنہا ہو، نہ کوئی بھی رہے اس گھر۔ ذرا ذرا بہکتا ہے، مہکتا ہے، آج تو میرا تن بدن، میں پیاسا ہوں، مجھے بھر لے اپنی باہوں میں۔ This for the drums. Oh, who's gonna shake them? وے ماہی ساکوں مارو سنگلاں نال، پتل بنایا سونا بنساں املاں نال۔ بالو بتیاں وے ماہی ساکوں مارو سنگلاں نال، پتل بنایا سونا بنساں املاں نال۔ میں اتھے تے تول میرا لکایا، دن چ برباد کیتے وے میکوں دیکھن لکایا۔ بالو بتی آوے ماہی ساکوں۔ میرے آقا خطرناک تو میرا بھی ہے رحمت کا تقاضا، کرنا مجھ پہ بھی چشم کرم۔ اور تو کسی کو بھی اٹھاتا نہیں اپنے در سے، تو کسی کو بھی اٹھاتا نہیں اپنے در سے۔ کہ تیری شان کا، کہ تیری شان کا شایان نہیں ایسا کرنا، کہ تیری شان کا شایان نہیں ایسا کرنا مجھ پہ بھی، اور مجھ پہ میں نسیم ان کی نظر پڑ ہی گئی۔ مجھ پہ محشر میں نسیم ان کی نظر پڑ ہی گئی۔ کہنے والے اسے کہتے خدا کا کرنا، کہنے والے اسے کہتے ہیں خدا کا کرنا مجھ پہ بھی چشم کرم۔ نظر سے ملائی مزہ آ گیا، میرے رشک قمر تو نے پہلی نظر، جب نظر سے ملائی مزہ آ گیا۔ میرے رشک قمر تو نے پہلی